سلام و درود و دراہبات گلیں راج۔ گل پلازہ، گول پلازہ۔ یک روچے ما شتیں گول پلازہ سرتیں۔ تو گول پلازہ چندے نظارگ اے جو تئی آئی سی ایم اور انکس ایریا ہے، ہمدا نزدیک ہے دے گلیا، شمارا اے نزدیک دست کپی۔ گڑا ما ہمدا شتاں کمکی وقتے گوازینت، چارت اور پہ شمئے واسطہ اوں نظارگی کیپچر کوتی موبائل چما۔ دگہ ٹیم پاس نیست اور ما ہمی شتاں ہمدا وقتے گوازینت۔ تو منا باز وش بوت، ڈولداری، صفائی اور شر شریں، یعنی فرنیچر یا کہ مثلاً مئے لوگانی چیز میز اور جنینی گد اور کسانیں چکانی اور چمپل، لیڈیسی چمپل ہم بازیں چیزے اور بیگز، بازیں چیزے من نظارہ کیپچر کوتی موبائل چما۔ تو ما یعنی شوقی شوقی اے مندریکانی قیمت یکے 300 روپے، 250، باز شر نیاد دست کپاں دا۔ ہما مردم شاپنگ کن، عروسی شاپنگ چیزے کن، تو ادا نزدیکی، یعنی شہراں شاپنگ واسطہ اور مال یعنی باز صفا ستھرا اور ڈولدارا۔ اور لیڈیزی چمپل پنچ لنکوکی اور چوکانی واسطہ ڈالز وغیرہ۔ خیر، مئے بلوچانی توکا زیادہ چیز نہ، بلے انچیں انچیں چیز ہستاں بلوچانی دردیگاں۔ اور چوکانی لیبوک وغیرہ، یعنی بازیں چیزیں۔ اور مثال بیگ، گونڈونی بیگ میگی، اور مثال جنینی بیگ، بازیں چیزیں۔ اور نہاد ہم چو زیادہ گران نہ ات۔ تو اے سور نہ، پیتلاں، تانباں، برچیاں وغیرہ۔ اور جنینی چوڑیگ موڑی۔ شما یعنی انجوائے کریں اے ویڈیو۔ اور باقی گونڈوئے مثال کہ چلگی گونڈوانی چلگ کہ بنت آنی ساز سامان ہم ادا دست کپنت۔ ہر کجا تی خیال ء بدارے گوں۔ باقی من ولید داؤد ء بدے اجازت، اللہ ء میارے۔